هەر لەسەر ڕێکارەکانی بانکی ناوەندی عێراق بۆ جێگیرکردنی بەهای دینار بەرامبەر بە دۆلار دەمێنینەوانێ. نەجیبە نەجیب، ئەندامی خولی پێشووی لیژنەی دارایی ئەنجوومەنی نوێنەرانی عێراق، جەنابیان ڕاستەوخۆ لە دهۆکەوە میوانی ئەم گەشتەی هەواڵن. خاتوو نەجیبە سڵاوت لێ بێ وارت باش، سوپاس بۆ ئامادەبوونی جەنابت. ڕاپۆرتەکەمان بینی باس لە کۆمەڵێک ڕێکار دەکات بۆ ئەوەی کە هاوسەنگی بۆ بەهای دینار بگێڕێتەوانێ. تۆ چۆن لەم ڕێکارانە دەڕوانی؟ چۆن وێنای ئەوە دەکەی؟ پێت وایە ئەم ڕێکارانە هۆکارێک دەبێت بۆی کە هاوسەنگی بۆ بەهای دینار بگەڕێتەوە؟ سڵاف بۆ جەنابێتە و تەماشەڤانن تەلەڤزیۆنەوە ئێوارەوە هەمیا باش. بانکا ناوەندی کە موئەسەسە سەرەکی و یا تایبەتمەند بۆ سیاسە نەختینە لە عێراقێ، هەروەسا بەرپرسێ یەکەم بۆ دیارکردنا بەهای یانی بەرزکردنا بەهای دیناری بەرامبەری دۆلاری پشتی بژین یانی ماوەیەک زیاترش دو هەیڤا سێ هەیڤا کو بەهای دیناری عێراقی هاتیە خارێ. و سەبەب ژی ئەو بوون کو ئەمریکا خزانە یا ئەمریکی هەروەسا بەنکا فدرال نەهێلای کو ئەو پارێ پێویست گەهیتە عێراقێ وەلێ کرد عەرض و تەڵەب عەرض و تەڵەب یعنی دخواستی سەر دولاری و هەروەسا ئەو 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 دولارێ هەی بەهای دیناری عێراقی گەلەک داخست و بەهای دولاری زێدە کرد گەهشتە هەندێ یعنی گەهشتە ڕادەکی کو ئێدی یعنی سەر 170 و گەلەکە هزر کرد کو بگەیتە 200 ژی لڤێرێ تای کەسێ زەرەرمەند یە سەرەکی ژ بەهای یعنی بەرزبوونە بەهای دولاری نزمبوونە بەهای دیناری هاوڵاتیێ هاوڵاتیێ سادەیە چونکو معاشێ وی دیناریە و بازارێ مەش بازارێن اعتماد ئان پشت بەستنە سەر هەمی تشتێت یعنی یەت استیراد ئانژ دەرڤە بهێن کو بدولارینە ئەڤە زەرەرمەندەکا مەزن سەر هاوڵاتیش بەر هندێ بانقا ناوەندی حکومەتا فدرال گەلەک هەوڵ دان بتایبەت پشتی ئەو سەردانا وەزیرێ دارایی گەل محافزێ بانکا مەرکەزی ئەو شاندێ یە حکومەتا فدرال چویە بەغدا کو ئەچویە ئەمریکا بۆ ئەنی بۆ ڕێککەفتن بێتە کرن چاوە بەهای دینار عێراقێ زێدە بیتن ڕاستە ئەنی ئەگەر ئەم ئەم حسێب بکەین دانیشتنەوانە و حەتان و کە و ئەو دەرئەنجامێن وێ ڕنشتنێ چێ بوون و ئەو ڕێککەفتن چێ بوون یعنی بەهای دولاری هاتیە خارێ بەلێ ئەو سعر ئەوە هاتیە ڕاگەهاندن شلای بانقا ناوەندی بە حکومەتە فدرال کو 103 103 دینار بۆ یعنی یعنی بێتە بێتە خەملاندن ئان بێتە دیارکردن و حتا حتا 137 کو بگەیتە هاوڵاتی حتا نوکە نەگەشتیە وی ئاستی سەبەب وەخت پێت بێت وەخت پێت بێتن چونکو ئەو ڕێکارن هاتینە دەست نیشان کردن لای لای ئەمریکی بە بەلێ. وەکو خۆت باسێکی ئەم ڕێکارانە بۆ بەرزکردنەوەی بەهای دینارە بەرامبەر بە دۆلار پێت وایە کاتی زۆر بێ بۆی هاوسەنگی بگەڕێنێتەوانێ و بەهای دینار بەرز بکاتەوە؟ کات بێتن بەڵام نەگەلەک زۆر یعنی احتیمالە هەفتیان بیت دڤیا بیتن حکومەت عێراقی جدی بیت یعنی چاوە جدی بیتن ئەمریکا ژی زانیت عێراقی ژی زانن کو و حتی سەرۆک وەزیران ژی ئاشکرایی گوت خواستە بازار عێراقێ خواستە بازار عێراقێ نە ئەوەندەیە ئەوە تێتە یعنی تێتە بازار نە ئەو خواستە سەر دولاری نوکە مەسەلەن ڕوژانە سەر دولاری ئەو خواستە ڕاستەقینە یا بازار عێراقێ نینە ئانکو ئەو دولار ئەگەر بێتش یعنی لای ئەمریکا بە بۆ کڕینا دولاری ئان بۆ احتیاجات یەن بازاری کێمترە شوێ ئەو نوکە داخوازی های. بۆچی؟ چونکو داخوازی هەمینە بۆ پێداویستیەن بازار عێراقێ نە بەلکو چیتە دەرڤە. چەند ڕێکار بێهنە جێ بەجێ کرنش لای حکومەتا فدرال ڤە بۆ نەهێلانا دەرکەتنا دولاری بۆ دەرڤە وی وەختی ئەو دەبیتە یعنی دەبیتە ڕێک خوشکەرەک کو زیکا بەهای دولاری بێتە خارێ و بەهای دیناری بەرز بیتن کو 103 باشە خاتوو نەجیبە. 103 بەلێ دەتە دانادن. بەلێ. خاتوو نەجیبە خۆ دەزانی ڕێکارەکانی بانکی ناوەندی عێراق بەس ڕاوەستن. ڕێکارەکانی بانکی ناوەندی عێراق. بەس ڕاوەستن سەر محتیاجە بازارێ عێراقێ بێگومان دێ هێتە خارێ و دگەیتە وێ ئاستی ئەوێ داناندی چونکو چەندین ساڵە پشتی 2003 و حەتا نوکە بە یەکەمین جارە بەهای دولاری هندە زێدە دبیتن ڕاستی چەند سعر شلایێ بانقا ناوەندی ڤە هاتیە دەست نیشان کرن هەمی هەمی جارە سەروێ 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 سعرێ مایە ئەوە ئەنی پشتی 2019 عەفو بیستێ و کۆرۆنا هاتیە یعنی سەرانسەری عێراقێ عەفو عالەمێ هەمیێ مەدید بەهای دولاری زێدە بوو یعنی کرە 145 موازنێ دا بەس ئەڤە دو ساڵە سێ ساڵە هەر ما بۆ 145 147 البازاری یعنی ڕاستە بول سەروێرێ ئەف یعنی زێدە بوونە ئەکید دێتە خارجی دێتە وێ سعرێ ئەوە بانقا ناوەندی داناندی بەس وەخت پێت بێتن ئەو وەختە گرێدایە جدیەتە حکوومەتێ بە ku dabînkirina pêdawîstiyên bazarê Iraqê li ser wî dolarî ne zêdetir. Belê. باشە خاتوو نەجیبە باسی خاڵێکی گرنگت کرد لە قسەکانتا باسی ئەوەت کرد وتت کار دەکرێت یاخود بۆی کە دۆلار نەبرێتە دەرەوە ئەمە چیم بیرە خاتۆم بیرە خاتۆ کە بانکی ناوەندی عێراق کۆمەڵە ڕێکاری گرتۆتە بەر بۆی کە یەکەم ڕێگری بکات لە سپیکردنەوەی پارە و لە بردنە دەرەوەی دۆلاریش چکۆ یەکێکە لە هۆکارەکان کە وای کردو کە خواستێکی زۆر لەسەر دۆلار دروست بێت لە بازاڕەکانی هەرێمی کوردستان و عێراقیشدا. پێت وایە ئەم ڕێکارانی بانکی ناوەندی بتوانێت ئەم دوو point یاخود ئەم دوو ئامانجە بپێکێت؟ خالەکە گرنگە حەزەکەم بێژم یعنی ئێک شوان خالە نوکە هەر تاجرێک هەر بازرگانێکی عێراقی ببێتن کاڵەش دەرڤە بینیتن بڕێکا منەسا ئەلکترۆنیە ئانکو بڕێکا وان ڕێکارێن هاتینە داناندن شلایێ لایەنێ ئەمریکی ڤە لگەل بانقا ناوەندی ڤە ئەم چێن بێژین SWIFT ئەو SWIFT سیستەمی هاتە داناندن سەر وێ ڕێکێ بچن ئەڤە بڕاستی یعنی هێشتا سەرەڕای کو گەلەک تەسهیلات ئاسانکاری کرنە تێدا بەس هێشتا وەخت دڤێتن یعنی کو ڕازەمەندی سەر وی مەبلەغێ پارەی ئەوێ هەر بازرگانەک داخواست کەتن یعنی زیکا هێشتا نەهاتیە جێبەجێ کرن یعنی وەخت یعنی وەخت پێ بتن کو حکمەتا عێراقێ بانقا ناوەندی لگەل ئەو ڕێکارێن کو وەرگرتنا پارەیش لای بازرگانی ڤە هێشتا یعنی هێشتا ئاستەنگیێ تەین سەداسەد تەس ژبەر هندێ ژبەر هندێ نوکە هێشتا سعرا دولاری بەرامبەری دیناری یا یعنی یا بلندە ئەگەر ئەو وەختێ گەهشتە وێ قوناغێ وێ ڕادێ کو بازرگانێ عێراقی وەختێ داخواز کەتن دولاری زیکا وەربگریتن شلایێ بانقا ناوەندی ڤە دیف وێ ڕێکا منەسە ئەو منەسە ئەلکترۆنی چێ کری بێگومان ئەو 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 مەبلەغێ دولاری ئەو دولارێ یان تێتە عەرض کرن و تێتە تەڵەب کرن دێ وەکی ئێک بیتن و وەختی ژی دێ بەهای دیناری بەرز بیتن دێ دولاری هێتە خارێ نوکە ئەف ڕێکارێت هاتینە دەست نیشان کرنش لای بانقا ناوەندی ڤە و داخواز کرنا بازرگانە بۆ سەر دولاری هێشتا یعنی بێژین ئەو ڕێکار یعنی نەگەلەت نەگەلەک سەریعن ئان نەگەلەک بسانا هینە هێشتا وەخت پێت بێتن. هەر وەختێکی شیان دابینکردنا دولاری بێ ئاستەنگت مەزن هەبوون بێگومان وی وەختی دێ بەهای دیناری یعنی یە دولاری گەیتە 103 ئەوە و دگەیتە وێ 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 سعرێژی چونکو یا ئیسبات کری یا ئیسبات کری بانقا ناوەندی یا عێراقێ کو 20 ساڵت چوی ئەو سعرە تێتە ئیعلان کرن و تێتە تەحدید کرن و تێتە دەست نیشان کرن ئەو سعر بازاریش گە بەس پاش شول پێت بێت ڕاستی کار پێت بێت و ژبیر نەکەین ژی یعنی ئەڤە چەند ڕوژەکن ئەو ڕێکەفتن هاتیە ئیمزا کرن و شاندێ عێراقیش بەغدا ئەنیش ئەمریکا هاتی ژبەر هندێ ئەز بینم دگەهیتە 130 بەس هەک بچەکە وەختی پێت بێتن. باشە خاتوو نەجیبە ئێمە ئاگادارین کە بانکی ناوەندی عێراق دۆلار بە 131 هەزار دینار دەفرۆشێ بەڵام لە نێو بازاڕەکاندا بە 153 هەزار ئەخیر زانیاری کە بە ئێمە گەشتە بە 153350 دینار مامەڵەی پێ دەکرێت ئەگەر سەرنج بینە سەر جیاوازێکە بە نزیکەی 25 هەزار یاخود 23 هەزار جیاوازی دەبینین لە نێوان ئەو نرخێکە بانکی ناوەندی عێراق دەیفرۆشێت لەگەڵ ئەوەی کە لە نێو بازاڕدا مامەڵەی پێوە دەکرێت. تۆ بۆچوونت چییە یاخود دەتوانم پێت لێت پرسم چۆن دەیبینیت جیاوازیەکە بۆچی ئەگەڕێتەوە ئەم جیاوازی کە لە نێوان ئەم دوو نرخەدا هەیە تۆ چۆن خوێندنەوەی بۆەکەی پێت وایە هۆکارەکەی چی بێ؟ هۆکارێ سەرەکی بۆ وێ جێوازییا. Yanî ya ya dînarî ku 153 ya û ev xwe 131 danandî ew e ew biryarê hatîne dan hêşta nehatîne cêbecêkirin hemî. Ew biryar ew rêkarê hatîne îmzakirin navbera Banka Navendî de li gel Emrîka û ew hatine dan hêşta ne şor bûne xarê an dirist nehatine cêbecêkirin. Her demê yanî hikûmeta Iraqê taban Banka Navendî bi tenê neşêt Wizara Navxwe ye, li gel Wizareta Darayî ye, li gel hemî yanî dam û dezgehên dîn e ku bişên yarmetî derbin bo van biryarên Banka Navendî yanî dayîn ku bêne cêbecêkirin. Her wextekê hatine cêbecêkirin wî wextî ev cêwaziya parey jî namînitin ya ferqiyet navbera 131 ew se'rê resmî hatiye îlankirin, hatiye ragihandin û di navbera ev se'rên û kel bazarî. Belê bes ew yanî biryar heta bigihine cêbecêkirinê ji layê yanî bibine tetbîq. Heta nû ke biryar hatine dan bes hemî nehatine cêbecêkirin. Çend hikûmet ya ya tiwana de hebîtin, şiyan hebin cêbecê biketin bêguman se'ra dînarî dê berz bîtin gihîte wê se'rê ew hatiye danandin ji layê hikûmet ve ji bîr nekin jî hikûmeta hikûmeta Sûdanî hikûmeta Sûdanî ku ji çarçovê hemahengî ye hemî kar diketin da bişêtin se'rê yanî bihayê dînarî berz diketin ji ber hikûmeta wî da bimînin çunku hemî yanî kartêkirina serekî li ser feqîr û jara ye. Kartêkirina serekî ser fermanbera ye ku zêdetir hawlatiyên Iraqê îtîmada wan ser vî mûçe ye, ev mûçe jî bi dînarê ye û rastî û kalên Iraqî bedaxew e, me çi mentûcê me yanî mehellî nîne, me çi mentûcê navxwe nîne, berhemê navxwe. Hemî tiştekê kêm yanî biçîk bikirî û yê mezin bikirî hemî hemî ji derve têtin. Ev kalê derve jî bi dolarî ye. Vêca vêca mecbûr e serokwezîran û hikûmeta wî kar bikin da bihayê dînarê Iraqê berz ken beramberî dolarî. Baş e خاتوو نەجیبە. خۆشت لە قسەکانتا ئاماژەت بۆ دا کە وتت زۆری خواست یاخود بەرزی خواست لەسەر دۆلار ئەمە یەکێکە لە هۆکارەکان کە ڕێگرە لەبەردەمەوەی کە وا بکرێت جێگیری یاخود هاوسەنگی بۆ بەهای دینار بەرامبەر بە دۆلار بگەڕێتەوە. ئەم بازاڕەی کە ئێستا هەیە لە هەرێمی کوردستان و عێراقدا هەمان ئەو بازاڕە نییە کە پێش چەند مانگێک هەبوو، ئەو خواستە زۆرەش لەسەر دۆلار نەبوو. ئێستا ئەم خواستە زۆرە بۆچی هەیە؟ یان چ شتێک گۆڕاوە؟ خواستێن و کە هەی بەلێ یەعنی فەرقیە جێوازی عەرض و تەڵەبن یەعنی خواستی و گەل هەبوونا یەعنی یەعنی ئخسنە بازار یا دولاری ئەو ئخسنە یەعنی بانقا ناوەندی یا حازرە پارێ هەی دولارێ هەی بدەتن و ئەو ڕێکەفتنە گەل ئەمریکا کری کو تشێتن ئەو پارێ ڕوژانە بێت بەس هێشتا بدرستاهی نەکەتیە جێبەجێ کردنێ هێشتا بدرستاهی ئەو دولار ئەو کەسێ سودمەند شوێ دولار یەعنی بۆ نمونە بازرگانەک داخواز کەتن 50 ملیۆن دلار ڕۆژانە بگەهنێ بۆ نمونە ئان بۆ کڕینا کاڵایەکی هەر کاڵایەکی بیتن ئەف بازرگانە تڤیا بیتن پێشکێش کەتن و ئیسبات کەتن منەسە ئەلکترۆنی کو ئەف پارە نەبوو دەرڤەیە نەبوو تشتێکی نەڕاستەقینەیە بەلکو ئەڤە بوو کڕینا ئەنی هەر کاڵایەکی بیتن دەمێ ئیسبات کرد کو فعلا پێداویستی بازار عێراقی بوو بێ کاڵەیە بۆ نمونە سەیارە بۆ نمونە یعنی بێژین heater ئان ئان سوپەک وەختی ئیسبات بیت بۆیە وەختی ئەو پارە دێتە دان. وەرگرتنەوەی پارەی وەرگرتنەوەی پارەی حتا نوکە درستایی نەگەهشتیە بازرگانی ئان ئەو کەسێ تەڵەب کرد ئەو کەسێ وەردگریتن یعنی حتی کەسێک بچتە خارج حقی هەی حتی 7000 دلار صرف کردن بەس بەس وەرگرتنەوەی ساعتایە پڕۆژایە حتی بشێت وەرگیتن ئەف وەختە ئەف بژین ئاستەنگە حتا نوکە کو منصە ئەلکترۆنی و ئان ئەو ئیجرائاتەنە یتوەلێکرین کو خواستە ڕۆژانە لەسەر لەسەر دلاری هێشت زێدەتر بیتن ژ سەر وی عەرزێ کو خەلکێک وەربگریتن. ژ بەر هندê me gotî wext pê divêtin da ev biryarêt hatine dan، ev rêkarêt hatine destnîşan kirin ژ Banqa Merkezî piştî rêkeftin gel Amerîka kirî ku bişên ew dolarî bikene di bazarî de li gorey îhtiyaca bazarê yê yê Iraqî ne de bişte derve. Hemî rêkar bo hindê ne. بەلێ بۆ دابینکردنی ئیحتیاجە بازاڕی عێراقی بەلێ. خاتوو نەجیبە زۆر کات ئەو کەسانەی کە چاودێری بازاڕیان کردووە باسی ئەوەیان کردوویانە بانکی ناوەندی عێراق کەمێ یاخود ئەو ئەو ڕێژەی کە دەیخاتە ڕوو ڕێژە دۆلاری کە دەیخاتە ڕوو ڕێژەیەکی کەمە بەشی بازاڕ ناکات پێت وایە ئەمە هۆکارێکی تەواو بێ یاخود ئەو هۆکارە بێ کە بتوانین بە هەند وەری بگرین بۆی کە یەکێک بێ لە هۆکارەکان بۆ دابەزینی بەهای دینار بەرامبەر بە دۆلار یاخود ئەو خواستە زۆرەی کە هەیە لە نێو بازاڕەکاندا لەسەر دۆلار؟ Bêguman, bêguman yanî daxwazî zêdetir e ji ser ew dolar ku ji banka navendî bigehîte xidanê pêdiviyan, xidanê daxwazkerê dolarî. Belê ev ev sebebê serekî ye. Bes wekî me amaje pê dayî navbera banka navendî de ku ya hazir e pareyê bide navbera ew kesê daxwaz ke dolarî werbigrîtin mabeyna her du ka minasa elektronî an çend rêkar hene. Ew rêkar yanî wextek pê lazim e, demek pê lazim e, hindek îcraat pê lazim in heta werbigrîtin. Her wext her wextekî şiyan ku ev rêkare yanî asantir bin an hind ferqî û cewazî nemîn te heta yanî wextê daxwaz kir berî hingî yanî zîka werdigirt yanî mezat umle hebû tu rojane wek banqekî ji banqa de teleb ketin 100 milyon dolara an 150 milyon dolara bo nimûne de teqdîm ketin û de resen wergirîtin nûke ne lazime îsbat ketin ku ev wergirtina vî dolarî Bo îhtiyaceka heqîqî ya rasteqîne ye. Ne hema bêjin meselen yanî hinde belgêt nedirist an belgêt meselen yanî yêt ne şefaf an nedirist lazim e îsbat ketin ev daxwaziya wî ya vî dolarî bo kê îsbat ket minasa elektronî bo layenê dewlî bo cihetê evêt reqabe û çavdêriyê li ser vî dolarî dikin. Rast e ew dolar dihêtin bo wî bazirganî Bûyî kesî, bûyî cihetê telebkirî ew xilas ew dê wergirîtin. Bes muşkîle çi ye? Yanî muşkîle heta tu bigehîniye wê îqnaê ku ev e xwesteka rasteqîne ye û ev belgê te pêşkêşkirîn dirist in. Ev e wext pê didin ev wexte welê diketin ew dolarê ku ji banka navendî bi derkevî digehîte wî kesê yanî mihtac an daxwaz kirî daxwazkê wext wext pê dibêtin sebeb e hokar e bo berzbûna bihayê yanî yanî dolarî beramberî dînarî bes wext pê dibêtin ez dibînim yanî fetreyeke û dê gehîte wî astî ew ê ku banka navendî destnîşan kirî bo çî çunku rastî Iraq dewleteka yanî ya zengîn e ne ya feqîr e yanî zêdetir îhtiyatî 100 milyon 100 milyara hey her wesa zêr gelekê hey yanî îmkaniyatên dewleta Iraqê banka navendî yê teyn bes mînîtin ev rêkarê taze ne jî cêbecê dikin û heta bişên gehne baştirîn ast bo zîka yanî wek bijin sir'et hebîtin bo hindê belê. باشە خاتوو نەجیبە ئامادەبوونی جەنابتان بە دەرفەت دەزانم باس لە پڕۆژە بودجەی 2023 عێراق بکەین. باس لەوە دەکرێت ڕەنگە 25% کورتهێنانی هەبێ پێت وایە حکوومەتەکەی محەممەد شیاع سوودانی بهێڵێت ئەو کورتهێنانە بۆی دروست ببێ بۆ پڕۆژە بودجەکەی ئەمساڵ؟ ڕاستی ئەف کورتهێنانە یعنی یا د بودجێ دا ئەم شێن بێژین کورتهێنانەکە یعنی گورەی گورەی ئەسعارێت نەفتێ و گورەی بەهای دۆلاری و گورەی ئەف ئەف یعنی بێژین هەبوونا یعنی بێژین زێدە داهاتێ عێراقێ ئەف کورتهێنانە کورتهێنانەکە یا شەکلیە ئان بێژین یا تەخمینیە یا تەقدیریە بەلکو نە ڕاستەقینە بیتن. ئەگەر تو حسێب بکەی بەرەورد بکەی ساڵە 2020 وەختێ کۆرۆنا بەلێ ئەو عەجزەکێ ئەو عەجزە کورتهێنان هەی ڕاستەقینە بوو و 2021 ژی بەس نوکە ساڵە 2023 بەهای بەرمیلە نەفتێ هاتیە خەملاندن سەر 70 دلارا دا بڕاستی و هەروەسا یعنی ئەو بریارên یعنی ئەو بریارên ئابووریش لای حکومەت هاتنەدان بوو یعنی بوو gelek kerta û ew bijîn ew pê çêbûn îmkaniyatên berdestê hikmeta Îraqa federal ez bîn ev kurtênane kurtênaneka ya texmîniye ne ya rasteqîne wekî salê 2012 û 13 her kurtînan hebû bes kurtênaneka şeklî a bijîn ya ne ya heqîye bes vêrê çi dimînîtin rastî bedaxewe bedaxewe nefeqatên karxistin an yê teşxîlî daîmen yanî zêdetir in ji nefeqatên weberhênanê yanî an ku salane ev nefeqatên yê karxistin an yê yanî yê yê îstîhlakî yê teşxîlî daîmen zêdetir in ser yê îstîthmarî ev ev xaleka geleka bêjîn ya negative budca ya Iraqê de çimku ew para bi rastî bo rawatiba çîtin bo tewîzata çîtin bo Mesrefa ya bijîn ya rojane çîtin tivya bîtin muwazene yanî wext hat ku hikûmeta Iraqê pêtir muwazena xwe da tekîdê li ser nefeqatên weberhênanê biketin çi ku nefeqatên weberhênanê bunya tehtiye meşarî'ên ev meşarî'e dê harîkarî ketin delîvên karî zêde bin dê harîkarî ketin ku belê. باشە خاتوو نەجیبە زۆر بە کورتی کاتم زۆر کەم لەبەردەست ماوە هەمیشە یاخود هەموو ساڵێک پشکی حکومەتی هەرێمی کورد یاخود پشکی کورد لە بودجەی ساڵانەی حکومەتی عێراقیدا هەمیشە گرفت دروستەکە پێت وایە ئەم ساڵیش هەمان گرفت دروست بێت یاخود پێویست بۆ بکە گفتوگۆی لەسەر بکرێت؟ کێشە بودجە هەرێمە کوردستانێ کێشەکە سیاسیە بەری بیتە کێشەکە دارایی و ئابووری. یعنی ئیرادەکە سیاسی بەغدا نینە کو یعنی موچێن فەرمانبەرا ئەم شێن بێژین بەشێ هەرێمە کوردستانێ بهێتە دان ئەوەش 2014 ور حتا نوکە ئاستەنگات کەنەت ڕێگە سەرەڕای سەرەڕای کو دستور مادە 121 فقرە 3 تەئکیدت کەت کو حەق هەرێمە کوردستانێ سەرەڕای کو بودجە دەرکەتین و و ئەخیر بودجە ساڵ 2021 بوو تەئکید سەر هندێ کرد کو بودجە هەرێمە کوردستانێ بهێتە بێتە ڕەوانە کرد سەرەڕای کو چەندین شاندێن هەرێمە کوردستانێ بەردەوام بەغدانە دیوانە چاودێریە دارایی وزارەتە دارایی وزارەتە نەفتێ هەمی سەرۆک وەزیران هەمی بژین تەدقیق و دیفچوون و پێزانێت هەین بەس مەسئلەکە سیاسیە بڕاستی زیاترش مەسئلەکە قانونیە هێڤیدارین هێڤیدارین ئەف حکومەتە تەشکیل بووی پشتەڤانیا لایەنên کوردستانی پشتەڤانیا کوردا کو هاتیە هاتیە دانان ئەگەر کورد پشتەڤانیا نەبن ڕاستی نەتاتە دانان ئەف حکومەتە بشێتن پشکا هەرێمە کوردستانێ اش مشکیلە سیاسی دەربخیتن چارچوبێ سیاسی بکەتە ئابووری و موچێ فەرمانبەرا بدەتن چونکو ئەم بەشێکیش عێراقێ یعنی ئەم دیف دستوری و دیف قانونێ حەقێ هەر هاوڵاتیەکی کوردستانیە وەکی هاوڵاتیە چ ناوەڕاست و باشوور عێراقی بتن ئەم ئەف کێشە بێژ مەسئلە نەفتەیە بڕاستی ئەو شێن چارەسەرکەن چونکو مشکلة حکمت يعني او خلافات حکمت لازم نبیتە سببك کو هاوڵاتی زەرەرمەند بن و مەحروم بن مافێ خۆ. بەڵێ زۆر سوپاس بۆ نەجیبە نەجیب ئەندامی خولی پێشووتری لیژنەی دارای ئەنجومەنی نوێنەرانی عێراق سوپاس بۆ زانیارەکان سوپاس کە میوانیم گەشتی هەواڵ بووی.